السلام زخبركم تغطاتلتنا كم يتصنعكم انباركس نايز ساعات زي زيناتاتن مجلسن إذا متسكم اللهو مجمرتاجن هارست زينا وساني خمشين دب نايم ودعتان كيادني أب تحت زبلا رستي بنعفا برس وتا حدشن واناون مجلسي سقطات ملا أفريقيا إرترا أو حدا معلتي حموش تمدلاتات رخيبة إثيوبيا لا خلتها 280 معلتا وشكلوا نسومنات بفانو تجاويم تباهلو كارتوم سراويت سودان مدبر تلفزيون تحقر تخصاصيرون كالوتن زبلو زيناتات هزنا متسناكم لنا سناي مكتتال وساني خمشين دب نمو داتان كيادني أب تحت زبلا رستي بنافا برس وتا حدشن واناون مجلسي أتم مسرت مم الجرس 17 ميازي خلت شحن كلتن بهاجراكم شندب إيرتران إثيوبيان استوهب نمو داتان كيادن بين بسنك حسدنا أنت تسعينتن نايتي أب إثيوبيا سلطان هيزو زنبر سرعة ويانا تعنا أفهم مزنحو يفلت بمسرد ما من كستيرتران إسراء عمت مملأتا بعقل تعقستين تسانيحو لومي عبزت عموك زين كونتاتن نبرتو أبيدو آتيو ركاب سلازي إز مسالزي فدرا من كستي إثيوبيا زبلون زيبلون أيكونن بدامن موقعتن استرقاقز أمساليو بزخوانا نايتي إثيوبيان إسراء عمتات مملأتا بزي مخنيات كتفترات سنحات انكفاتاتن أبلأ لنا زفتراتو تساقتن بخاميك التحازيو نمانكستناي ملكات نزب خادرتات تقراي زقرب زلو تدقاقا مزرباتات نتصر ملسن مهابكنا ركب إيرتران إثيوبيان بحافشو ركب زباتات إيرترا مساعتن زداو بخلات تهاجر تقراي عفار أمحارا دما بفلاي كحيلن أب حبارا ومتأمانن سناي قروبتنان كملسن ناي وتر دليتن ساوعيتن هزبن منكستن إيرترا مخانو بتدقاقا مخقلات سنحيو حجون تمتكال نصريو حواحتن تقارن كومون فيرلاو سرعة إثيوبيا بزي بفلاي أب سلست عمد زوردهم كبير أنواتن هلكيتن ناي بحق تماهيرهم انتخينهم كا سلاقنات كاللويو أبصوتات ملا أفريقيا إرترا أب حدا معلتي حموشت ميداليات رخيبة أب كان أبزكاد زلو مبل 10 سلسة صوتات ملا أفريقيا وي أول أفريكان جيمز هاكراويت كانتا قدد مشكلة تدك تبعتيون دكانستين إرترا أب حدا معلتي حموشت ميداليات مركب عوتا مزكبا أب تتمال استخيرو ددر كرايتريم قدد مشكلة هاكراويت كانتا قدد مشكلة إرترا سلسة ورقي حنت برور حنت خا نحاسيا تركب كيلا أب تتمال استخيرو ددر كرايتريم دك تبعتيو ناهم زرعين مراو قدسن بزي تقاطات زواندير هاكرهم حيزم ملكي اسماء كلخا ددحرم بينهم تمراريحهم بمئتاو إيرترا أب قدم مشكلة أفريقيا زلوا عبلالنت كالرقاقي صخيلهم بز مسرت إيرترا من قدناهم زرعي أبني عبيتن أبني تحت 23 عامتن كل التورك مدالة تركبن كلا كمراو قدس برور كم ملكي اسماء كلخا نحاس مدالة تركب كيلا بزي كازي إيرترا بني دكان استيو تحت 23 عامت كاب أديام داوي تشلام تورك مدالة بمخان ورك مدالة تركبن كلا من قد أصانة ولد مكيال كاسل سيتي بموزة نحاس مدالة تركب كيلا بعسرت مقابيتا بستخيرنا يسركان دك تبعتي وددر نتتصاوتا كتقوتلو بزح تثبيت كاتجيرلا انت نبره ابناي عبيتي مرا قدس سالساب موصو نحس مداليات رايح زختوت صيا تكديدا ابناي تحت 23 عامتون بمنقدناهم زرعي نحس مداليا اي تقادفان هاجراويت كان تقدم بشكل دك تبعتي إيرترا مرا قدس اخليلو عرفاينا هنوك من لبنان داويت يمانه نهم زرعين ملك اسماء كلن حيزانا بزود الدر اتيام نهم زرعي بحفش بزود الدر اول افريكان جيمز دامي اوستراليا وددريو بحفش شغل التوركي عند نحس مداليات نهاجر خجزم كي إلى شعت مقابيتا بستخيلنا يدك أنستيو نايزرقيا وددر دب أفريقيا تايلي برن كتقوتلن كلها كباقراويت كانت إيرترا ديام داويتن موناليزا أرأين مبل شاويتن شامني 2 أبناي تحت 23 عامت الجرياويت ناسرين حوالي قدامي تب مزاورك مدالي تركبن كلا إيرتراوين أديام داويتن موناليزا أرأين كاليتن سالسيتن بموزا برورن حسن مدالات رخيبا مبر 10 سلسة صوتات ملا أفريقيا أور أول أفريكان جيمز أبر 4 عامت حنس أزكادو ددر كوين كل جزء صوتات أولمبيك قدم مكيادو قدم حد عامتيو زكاد إذا أبغانا زكاد زلوا 52 هاجرات أفريقيا ساتفول زلوا صوتات ملا أفريقيا أبكلتشان إسران سلستن ككاد كونت نبرو بفاينانس وحسرتات بشم أول أفريقيان جيمز كلتشان إسران سلستن لهم عمتي كاد كم زلوا يفلت أبزود الدر أشعات أتليتات نن هاجرهم وكيلهم أب رستلين بادمينتن كأسا سكاد كردم مشكلتها كأسا جرز ركبوا أبستفل على إسران شعتن عينتات السبورت بغلتي صوتات نهاجرن ولكن وكيلهم يودر لو إيرترا بزي كاب كردم مشكلتها بادمينتن حنباس أتلتيكس نونزو كلوا سبورتنياتات حزيا ناب أكرم برحام شو أنت مقابيت جمرت صوتات ملا أفريقيا إسران سلسل مقابيت يخزازم
ኢትዮጵያ ልዕሊ 280 ሸቃሉን ሰሙናት ብፋኖ ተጨወዮም ተባሂሉ ኣብ ኢትዮጵያ ቅድሚ ሰሙናት ብዕጡቃት ተጨወዮም ዝተወስዱ ልዕሊ 280 መዓልታዊ ሸቃሉ ክሳብሎም ተዓጊቶም ኣለዉ ተባሂሉ ኣብ ከባቢ ዓቢ ግድብ ህዳሴ ንዝፍጠር ሰብ ስራሕ ቃላይ ኣብ ዝኸውን ቦታ ዘሎ ኣግራብ ንምቁራጽ ብኣውቶቡሳት ይጓዓዙ ከም ዝነበሩ ዝተሓበረ 282 መንእሰይ በለት 18 ለካቲት 2016 ዓመተ ምህረት ገዝ ብዕጡቃት ፋኖ ከም ዝተጨወዩ ይዝረብ ኣሎ። ካብ መንጎቶም ዝተጨወዩ ሰባት እቶም 38 ካብ ክልል ደቡብ ዞባ ኣሌ ዝመጹ ከም ዝኾኑ ሓላፊ መምርሒ ጉዳያት ኮሚኒኬሽን እቲ ዞባ ኣቶ ገንሶ ገሳቶ ንቢቢሲ ገሊጹ። ንሱ ካብ ዞባና 38 መንእሰዮም ከዶም ኒኮቲካ ዝተባህለ ትካል ሸቃሉ ከም ዝደሊ ዝሓትት ደብዳቤ ሒዙ ናባና መጺኡ። እቶም መንእሰይ ብበጽሕፈት ሰራሕተኛን ማሕበራዊ ጉዳይን ተመልሚሎም ናብ ስራሕ ይጓዓዙ ኣብ ዝነበረሉ እዋን ኣብ ክልል ኣምሓራ ከባቢ ደብረ ማርቆስ ተዓጊቶም ኢሉ። እዞም ሰራሕተኛታት ብኣውቶቡስ ከም ዝኸዱን ካብቲ ዝተጨዊሉ ከባቢ ኮይኖም ስልኪ ይድውሉ ከም ዝነበሩን እቲ ሓላፊ ይዛረብ። ደው ኢሎም ከም ዝነገሩና ድማ ናብ ሰራዊት ምክልኻል ሃገር ክትጽምበሩ ዝተመልመልኩም ኢኹም ንዓና ክትወግኡና ኢኹም መጺኹም እዮም ዝብልዎም። ንስራሕ ኢና ተዋፊርና እንተበሉ ኣይተቐበልዎምን ይብል። ጉጅለ ዕጡቃት ፋኖ ነዚ ፍጻሜ ብዝምልከት ኣብ ዝሃቦ ርእይቶ እቶም መናእሰይ ሸቃሎ ዘይኮኑስ ኣባላት ምልሻዮም ብምባል ነጺግዎ። ኣቶ ገንዞ ግን እቶም ሰራሕተኛታት መሕለፊ ደብዳቤ ዝርከቦ ሰነዳት ሒዞም ከም ዝነበሩ ብምግላጽ ንስራሕ ዝኸዱ ሰላማውያን ሰባት እዮም ኢሉ። ከም ዞባን ወረዳን ነዚ መረዳእታ ከነቕርብ ንኽእል ኢና ምስ ውትድና ፈጺሙ ዘራኸበ የብሎምን። ኣብ ከባቢ ግድብ ኣባይ ዝስራሕ ሰብ ስራሕ ቃላይ ስለ ዘሎ ንዑ ኣብ ዝኸውን ቦታ ዘሎ ኣግራብ ንምቑራጽ ዝወፈሩ እዮም። መዓልታዊ ክንደይ ከም ዝኽፈሎም ቀለቦም መን ከም ዝኽእሎም እዚ ኩሉ ኣብ ውዕል ኣሎ ኢሉ። እዞም መናእሰይ ዕድሚኦም ካብ 18 ክሳብ 30 ዓመት ዝርከቡ ከም ዝኾኑ ካብቲ ዞባ ዝተረኽበ ሓበሬታ የርድእ። ኣብዚ እዋን ምስቶም ብዕጡቃት ተዓጊቶም ዘለዉ ሰባት ብስልኪ ምርኻብ ከም ዝከኣል ንቢቢሲ ዝሓበረ ሓላፊ መምርሒ ጉዳያት ኮሚኒኬሽን ዞባ ኣሌ ክልል ደቡብ እቲ ኩነታት ግን ልዕሊ ዓቕሚ ዞባና እዩ ዘሎ ኢሉ። ተዓጊትና ጥራዮም ዝብሉ ካልእ መረዳእታ ክህቡ ኣይፍቀደሎምን እዩ። ድሓን ከም ዘለዉ ክዛረቡ የገድድዎም። መግቢ ቆቁሮ ብውሃበና ዝኾነ ምንቅስቓስ ክንገብር ግን ኣይፍቀደልናን እዩ እዮም ዝብሉ። ክልላዊ መንግስትና ድማ ምስ መንግስቲ ፌደራል መንግስቲ ክልል ኣምሓራን እቲ ትካልን ብምዝራብ ብፍታሕ ንኽመጽእ ይሰርሕ ኣሎ ክብል ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ሓቢሩ። ቢቢሲ ኣብዚ ጉዳይ ካብ ጉጅለ ፋኖ ተወሳኺ ሓበሬታን መብርሂን ንምርካብ ዝገበሮ ፈተነ ኣይሰምረን። መንግስታት ክልል ኣምሓራን ፌደራልን እውን ክሳብ ሕጂ ኣብዚ ጉዳይ ዝሃብዎ ወግዓዊ መግለጺ የለን። ኣብ ዝሓለፉ ሒደት ዓመታት ኣብ ዝተፈላለየ ከባቢታት ኢትዮጵያ ዝተፈጸሙን ዝፍጸሙ ዘለዉ ጭውያን ዜጋታት ጆ መሓስ ካብቶም ህዝብን መራኸቢ ብዙሓንን ዝዘራረበሎም ቀንዲ ጉዳያት ኮይኖም ጸኒሖም ኣለዉ። እቲ ሓሊፉ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ዝፍጸም ዝነበረ ጭውያ ሎሚ መልክዑ ቀይሩ ኣብ ዝበዝሐ ከባቢታት እቲ ሃገር ይጋጥም ከም ዘሎ ዝገልጹ ሓበሬታታት ይወፅዮም። እዚ ገንዘብ ንምርካብ ብዝብል ካብ ሰራሕተኛታት ገዛ ክሳብ ብዕጡቃት ዝፍጸም ጭውያ ንብዙሓት ናብ ማሕበራውያን ቁጠባውያን ቅልውላው ክኣቱ ገይሩሎ። ነቶም ጆ ዝተታሕዙ ሰባት ንምውፃእ ድማ ክሳብ ሚልዮናት ብር ከኻፍሉ ዝተገደዱ ብዙሓት ሰባት ከም ዘለዉ ቢቢሲ ኣብ ሕሉፍ ኣብ ስርሖም ጸብጻባት ኣቂርሑ ምንባሩ ይዝከር። ካርቱም ሰራዊት ሱዳን መደበር ቴሌቪዥን እታ ሃገር ተቆጻጸሩ። ወታደራቱ ንቐንዲ መደበር ማዕከን ዜና እታ ሃገር ከም ዝተቆጻጸሩ ጀነራል አልቡርሃን ዝምራሕ ሰራዊት ሱዳን ኣፍሊጡ። መደበር ዜና ሱዳን ኣብቲ ኣብ ስግር ፈለግና ይል ዘሎ ኦምዱርማን ተባሂሉ ዝፍለጥ ከባቢ ርእሲ ከተማ ካርቱም ይዝርከብ። ብጀነራል ዳጋሎ ሕመድቲ ዝምርሑ ሓይልታት ኣድዒማ ልሰሪዕ እተን 11 ኣዋርሒ ዝቐጸለ ኩናት ሓድሕድ ኣብ ዝተወልዓሉ እዋን እዮም ተቆጻጺሮም ነይሮም። ኣብ ኩናት ልዕሊ 14,000 ሰባት ክቕተሉን ከለዉ 8 ሚልዮን ድማ ተፈናቒሎም ኣለዉ። ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዝተዘርግሐ ቪድዮታት ወታደራት ሰራዊት ሱዳን ኣብ ኣፍደገ እቲ ትካል ዓወቶም ክጽምብሉ የርኢ። ሰራዊት ሱዳን ኣብ ዘውፅአ መግለጺ ኣብ ዓወት ክብል ገሊጹ ኣሎ። ሓይልታት ኣልሰሪዕ ዋላ እኳ ነቲ መደበር ኣብ ወርሒ ሚያዝያ 2023 እንተተቆጻጸርዎ ፈነወ ከመሓላልፍሉ ግን ኣይከኣሉን ነይሮም። ቴሌቪዥን እታ ሃገር ግን ካብ ካልእ ቦታታት ንሰራዊት ዝድግፍ ዝተሕዝቶ ዘለዎ ፈነወታት ምምሕላፍ ቀጺላ እያ ነይራ። እቲ ኩናት ብ15 ሚያዝያ 2023 ካብ ዝውላዕ ንድሓር ክልቲኦም ተጻረርቲ ወገናት ንውሽጢ ከተማ ካርቱምን ኣብ ጥቓ ዘለዋ ከባቢታትን ንምቁጽጻር ከቢድ ውግኣት ከካይዱ ምጽናሖም ይፍለጥ። ባይቶ ጸጥታ ሕብረት ሃገራት ብኣጋጣሚ ምጅማር ወርሒ ጾም ረመዳን ምቁራጽ ተጻብኦታት ክግበር ኣብ ዝሓለፈ መዓልትታት እኳ እንተጸውዐ ውግእ ቀጺሉሎ። ጀነራል ሕመድቲ ዝርከቦም መራሕቲ ሰራዊት ኣብ ጥቅምቲ 2019 ወታደራዊ ዕልዋ ድሕሪ ምፍጻሞም ኣብ መንጎ ክልቲኦም ብዝተፈጥረ ዘይምስማዕ ኣብ ዝሓለፈ ዓመት ናብ ግጭት ኣምሪሑ። ቀንዲ ጠንቂ ናይቲ ኩናት ድማ ሓይልታት ኣልሰሪዕ ኣካል ሰራዊት ሱዳን ክኾኑ ዝብል ጠለብ ጀነራል አልቡርሃን ብጀነራል ዳጋሎ ተቐባልነት ስለ ዘይረኸበ እዩ። ነቲ ኣብቲ ሃገር ዓቢ ሰብኣዊ ቅልውላው ዘስዓበ ኩናት ንምህዳእ መቆረፂ ተጻብኦታት ክግበር ብዞባዊ ውድብ ኢጋድ ሕብረት ኣፍሪካ ጎረባብቲ ሃገራትን ሃገራት ዓረብን ዝተኻየደ ተበግሶታት ዘግይታ ተዓወተን ዘሎ። ኣብ ዝቐረባ መዓልታት ንግጭት ሱዳን ፍታሕ ንምርካብ ዝተመዘዘ ሓድሽ ፍሉይ ልኡኽ ኣሜሪካ ኣብ ሱዳን ኣብ ምብራቕ ኣፍሪካን ሃገራት ወሽመጥን መብጻሕ ይካየድ ኣሎ። ዲፕሎማሰኛ ቶም ፐሬሎ ኣብ ኢትዮጵያ፣ ጅቡቲ፣ ኬንያ፣ ግብጺ፣ ሳዑዲ ዓረብን ሕብራት ኢማራት ዓረብን ክበጽሑ እምበር ቀስ ዝኸበርኩም ተኸታተልትና
نايز ساعتي زينا مستند نبزي فتصم حدش زيناتات مكتتل سبسكرايب شير لايك كومنت مقبارة يترسعيكم السلام